فرمایا، اے جبریل۔ جی رب قدیر۔ چائی مٹی؟ فرمایا، مولا، چاوݨ دا ارادہ تاں ہا، مگر زمین روندی ٻہوں ہئی، میں کیویں چاواں ہا؟ اتھائیں چھوڑ کے ول آیاں، میکوں اوندا رووݨ برداشت نہیں تھیا۔ ول فرمایا، اچھا اسرافیل، توں ونڄ، توں مٹی چا آ۔ تے جیں ویلے حضرت اسرافیل علیہ السلام آئے نا مٹی چاوݨ واسطے، ہتھ پاتے نے زمین دے اتے، زمین اوہو کم رووݨ شروع کر ݙتسی کہ میکوں نہ چا، میݙے کنوں چیخ و پکار ہے۔ حضرت اسرافیل علیہ السلام وی زمین کوں اتھائیں چھوڑ کے چلے ڳئے۔ فرمایا، اے اسرافیل۔ جی رب قدیر۔ چائی مٹی؟ فرمایا، مولا، چیندا تاں ہم، مگر مٹی نہ منیندی ہئی، روندی ہئی، میں چھوڑ آیاں۔ فرمایا، اچھا، تیݙا کم ہی کائنی، ونڄ میکائیل، توں ونڄ، توں چا آ مٹی۔ فرمایا، میکائیل ڳئے، جیں ویلے چاوݨ پئے، زمین ولا روندی ہے، ولا انہیں چھوڑ کے واپس چلے ڳئے۔ فرمایا، اچھا، ہݨ تساں تاں ترے تھی ڳئے ناکام، ہݨ میں بھیڄینداں عزرائیل کوں۔ عزرائیل کوں بھیڄینداں۔ اے عزرائیل۔ جی رب قدیر۔ ونڄ توں مٹی چا آ۔ حضرت عزرائیل علیہ السلام جیں ویلے آئے نا، زمین روندی رہ ڳئی ہے، چیخدی رہ ڳئی ہے، چلاندی رہ ڳئی ہے۔ آپ پاتے نے ہتھ، ساری زمین دا چھلکا، پوری روئے زمین دا چھلکا سارا انہیں دی ہتھیلی اچ آ ڳئے۔ چا تے اللہ دے حضور پہنچ ڳئے۔ فرمایا، اے عزرائیل۔ جی رب قدیر۔ چائی مٹی؟ جی سئیں چا آیاں۔ زمین کجھ آہدی ہئی؟ جی سئیں، روندی ہئی، آہدی ہئی مٹی نہ چا۔ فرمایا، ول توں کیوں نہیں رکیا؟ فرمایا نے، اے میرا مولا، میں مٹی دی مناں ہا یا میں رب قدیر دی مناں ہا؟ میݙے سامݨے ہئی اللہ دا حکم، زمین جو کجھ کریندی رہ ڳئی، میں مٹی چا گھدی ہمی۔ یا اللہ، اے مٹی چا کے تیݙے حضور پیش کر ݙتی۔ مٹی آ ڳئی ہے۔ جیں ویلے آئی ہے تاں اللہ تعالیٰ فرمایا، اچھا، ول اے عزرائیل، ہݨ تیݙی ڈیوٹی لیندا پیاں قیامت تک ہک۔ کیا؟ کہ تیݙی ڈیوٹی اے ہے کہ تیکوں بݨیندا پیاں ملک الموت، موت دا فرشتہ بݨیندا پیاں تیکوں۔ قیامت تک جتنا روحاں قبض تھیسن، عزرائیل توں قبض کریسیں۔ کل کوں ہو سڳدے کہیں دا کوئی پتر پیا ویندا ہووے، کہیں دا پیو ویندا پیا ہووے، کہیں دی ماں ویندی پئی ہووے، کہیں دے رشتہ دار ویندے پئے ہوون، او تاں نال نال والے روندے ٻیٹھے ہوسن، انہیں کوں تاں بھیڄیں تاں ترس کھا کے واپس آ کھڑسن۔ اے عزرائیل، جیویں زمین تے ترس کائنا کیتا ہووے، ایویں جیویں حکم تھیوے نا، ایویں روح قبض کر کے میݙو آ ونڄے۔ ہیں خاطر اللہ تعالیٰ نے حضرت عزرائیل علیہ السلام دی ڈیوٹی فرمائی ہے۔ توں ملک الموت فرشتہ ہوسیں، روح توں قبض کریسیں۔ ول حضرت آدم علیہ السلام دا او جیڑھا مٹی آئی ہے نا اللہ دے حضور، اللہ تعالیٰ اوندے اتے 40 ݙینہہ، مفسرین فرمیندن اللہ تعالیٰ غم، 40 ݙینہہ بارش تھئی اوندے اتے۔ 40 ݙینہہ بارش فرمائی سی، تاکہ اوندا گارا بݨایا ونڄے، مٹی بالکل بہترین بݨائی ونڄے۔ اور اے وی مفسرین لکھے نے کہ جیڑھی مٹی ہئی نا، ہر رنگت دی، کہیں جا دی مٹی سخت ہئی، کہیں جا دے ریتلی مٹی ہئی، کہیں جا دے نرم مٹی ہئی، ہر طرح دی مٹی ہئی۔